سلام و دروت، من شمئے کستر نسیم علی بلوچ۔ پہ کیچ ءِ عوام ءَ یک وشیں حالے۔ دروت درہبات گلیں چاروک و گوشداروکاں، ہر کجائے وش و سلامت باتے۔ انچو کہ شما سرپدے کہ رحمت غلام ءِ نوکیں تامر کجیں لشو بلوچستان ءِ مختلفیں ہند و دمگاں مزنیں پردہ ءِ سرا پیش دارگ بوگا انت۔ ہمے درگت ءَ 24 جون ءَ شپ ءِ 8 بجا میر عیسیٰ قومی پارک ءَ تربت ءَ ہمے تامر پہ مزنیں پردہ ءَ پیش دارگ بیتیں۔ ہمے درگت ءَ بلوچی زبان ءِ نامداریں گشندہ نسیم علی بلوچ گپ و تران کنگا انت۔ آ وتی ویڈیو توکا چی گوشی، گڑا بیا چارنے ہمے ویڈیو ءَ۔ بلے ویڈیو چارگ ءَ ساری ویڈیو لائک و شیئر، مئے چینل ءَ سبسکرائب بکنے۔ سلامت باتے۔ سلام و دروت، من شمئے کستر نسیم علی بلوچ۔ پہ کیچ ءِ عوام ءَ یک وشیں حالے۔ مئے بلوچی زبان ءِ جوانیں ازمکار، ڈائریکٹر، سوجکار واجہ رحمت غلام صاحب ءِ یک تامرے کجیں لنشو 24 جون ءَ 8 بجا، شپ ءِ 8 بجا میر عیسیٰ قومی پارک ءَ مزنیں پردہ ءِ سرا پیش دارگ بی۔ الم بار بزورے، وتی فنکاراں، وتی ازمکاراں، وتی آرٹسٹاں لازم سپورٹ بکنے، شمئے سپورٹ لازمی انت۔ شمئے مہرانی منتوار، سلامت باتے۔ تو چونے وت روئے کہ مطلب ترا من بجن بگلینی۔ منی پیرا ککڑو، منی پورے قوما ککڑو، چے برند چے؟ بلے مسکت وئی وڑ نہ بوتا۔ واجہ پیداکیں دنیا ءِ حالی گونا۔ مرچی تئی جوانیں کاراں مئے درسانی چم پک کتاں۔ واجہ منی جنکے، تعلقی سائیکلے و نئیں کہ ترا 5000 ءَ بدیانی۔ ٹھیک ہے، لنشو لین رواں من حال دے، ہاں۔ 2 ساعت تئی بڈا داتے، 2 ساعت۔